بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، نبینا ورسولنا محمد وعلی آلہ وصحبہ ومن تبعہم بإحسان الی یوم الدین۔ صحیح بخاری و مسلم توکا یک حدیثے، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ بینما رجل یمشی بطریق اشتد علیہ العطش فوجد بئرا فنزل فیہا فشرب۔ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک شخص یک راہیا روگا ات، اچانگا آ تنا گپت، تنیگ بی تو آیا چاتی دی، آ چاتا ایر کپت و آپ وا، ثم خرج، پدا ای شخص ڈنا کہ در ات، فوجد کلبا یلہث، دیتی یک کچکے کہ آ ہسگائیں تنے وجہ چے، یأکل الثری من العطش، کہ آ لچاں چٹگائیں ورگائیں چہ تنے وجہ چے۔ تو ای شخص بزگ بیت، اشی واسطہ ایر کپت و وتی بوٹاں، وتی چمپلاں کوشاں چہ آپ در کت و اے کچکے دیما دا۔ اللہ تبارک و تعالی اشی ای عمل قدردانی کو، فشکر اللہ، اللہ تبارک و تعالی اشی قدردانی کو، فغفر لہ۔ دگہ حدیث توکا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، واقعہ دگرے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ بغیا من بغایا بنی اسرائیل، بنی اسرائیل سیاہکاریں جنین آدمان چہ یک جنین آدمے کہ آ خطاکار یا سیاہکار یا، تو آئیا ہمے وڑا اے چاتیا ایر کپت و آپ وا، دیتی یک کچکے تنیگیں تو آئیا ای کچک آپ وارینت۔ تو اللہ تبارک و تعالی آ گناہگاریں جنین آدم سجیں گناہ اللہ تبارک و تعالی معاف کتا۔ نی اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث کہ بیان کو تو اللہ صحابہ کرام جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانی، اے بہائمانی، اے حیوانانی گوں گدامانی آپ وارینگا چہ مارا ثواب رسی؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ہر ساہدارے کہ تو آئی واسطہ رحم کنے، آئی واسطہ شری کنے، اللہ تبارک و تعالی اجر دا۔ اے حدیث چہ معلوم بی کہ انسان وقتی کہ چنچکیں بلائیں گناہگارے، چنچکیں بلائیں خطاکارے، آ جنین آدم کہ آ معاف کنے دیر ساعتا شمئے دیما آ سیاہکارے، بلے پدا ہم آئی یکی نیکی کت، اللہ تبارک و تعالی آ گناہ آئی معاف کتا۔ نی ما شما بچاریں کہ یک حیوانی گوما کہ آئی شری کو اللہ گناہ معاف کتا، کہ انسانانی گوما، انسانیتی گوما اگر یک مردم شری کا تو شری گوما پیش کہتے آنی انسانانی احترام کا، اللہ تبارک و تعالی وتی بندہانی گوما شری کنگا چچو آئی انسان درجاتاں بلند کا، انسان عزت دا۔ نی مارا شمارا اے حدیث چہ معلوم بی، مارا شمارا لوٹی کہ ما شما ہم وتی معاشرہ توکا ہر یک انسانی دومی احترام بکنیں، یکی دومی حق و حقوق ادا بکنیں۔ چی جائے کہ انسان یکی سرا ظلم بکاں، ای سرا ناجائز بکاں، ای مالا بوا، ای زمین با، یا جیل بکنائنی، یا کجام یک خطائی، کجام یک ظلم ای سرا بکنائنی، اللہ تبارک و تعالی ای چیز دوست نبی۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بدا۔ آمین یا رب العالمین۔ اللہ تبارک و تعالی مئے شمئے قوم بلوچے و مردمانی حفاظت بکا۔ آمین یا رب العالمین۔